से बेहतरीन शख्स वो है जो कुरान सीखे और दूसरों को सिखाए। صاد واو زبر صو صاد يا زبر صي صو صي صو صي ضاد واو زبر ضو ضاد يا زبر ضي ضي ضو ضي ضو ضي طا واو زبر طو طا يا زبر طي طو طي صو صي ضو ضي طو طي لا واو زبر لو لا يا زبر لي لو لي لو لي عين واو زبر عو عين يا زبر عي عو عي عو عي عو عي غين واو زبر غو غين يا زبر غي غو غي غو غي صو صي صو صي ضو ضي ضو ضي ضو ضي طو طي طو طي لو لي لو لي عو عي عو عي غو غي غو غي فو في فو في قو قي قو قي كو كي كو كي لو لي لو لي مو مي مو مي نو ني نو ني واو وي واو وي هو هي هو هي أو أي أو أي جو جاي جو جاي صدق الله العظيم.